دنيا ڏسي ٿي پئي، پينٽ لٿي ٿي وڃي اسان جي. ڄائي واڳ جي مان سهڻا ٿي توکي. او منهنجا مولائي روز اچي ٿو بيستي ڪندي ٿو وڃي تنهنجي عشق جي خاطر انهي منهنجا بيستي به سهان ٿو هي هاڻي رات به ڪلهه پاڻ ئي ضد ڪيائين نه ته اوپو وٺي ڏي ته جيئن ان تي واٽس اپ تي هڪ ٻئي جا دون به ڏسون دون شريف ڏسون سو اها ڏس هاڻ مسواڙا لهرايون اڄ سڀان ڄاڻ آيو اصل ته اڄ ته ايندو ئي ايندو مون کي خبر آهي نه هيڏي عشق تنهنجي عشق ۾ ڪيڏو پاڻ پرايو اٿم ۽ تون وري نمونا ٿي ڪرين ڪڏهن ابو ويٺو آهي ڪڏهن ابو ادو ويٺو آهي. ها ها اوچري اها ته وٺي ڏنيمانء نه موبائل 60 70 هزار کائي. ۽ هاڻي مسواڙ واري جا پئسا جوڙايم چيائين ته. واٽس اپ تي جيڪو آهي هڪ ٻئي جا دون ڏسون شڪليون ڏسون ان ڪري اهو موبائل تون سمجهين ئي نه. پنج ڏينهن ٿي ويا جا ابو اڄ ته منهنجي جان وٺندو ٽپڙ ڪڍي مشڪل ٿو. اڄ ڪائي نه ڪائي ٽل ڪرڻي آ ڀڄڙي. ڌڪ ڇو ٿو هڻي مٿي کي پٽي ڇو ٿو. ڪمرو ڪري پيو، چوري ٿي ويو سامان. ڇا ٿيو ڀاء، ڇا ٿيو آ، ٻڌاء ته سهي. مري ويا بابا، مري وئي، مري وئي، مري وئي. ڪير مري وئي آ؟ منهنجي سڪي لڌي ناني مري وئي. ناني مري وئي؟ ناني تان ٻه مهينا اڳ ۾ چيو ته منهنجي مري وئي آ. نه ناني چيو مان. ها ناني چيو آهي نه ٻه مهينا اڳ مري وئي آ. اڙي پپو ڏاڏي مري وئي آ. ڏاڏي مري وئي. ائين ٻڌاء نه. رب جي رضا هر ڪنهن کي هلڻو آ. ڏاڏي مري وئي آ. ها يار ڏاڏي مري وئي. ٻه ٽي مهينا اڳ ۾ تون چئين پيو ته ڏاڏي کي منهنجي کي سال ڏيڍ ٿيو آ مري وئي آ. ٻه ڏاڏيون هئي ڇا؟ ڏاڏيون ٽي چار. تنهنجي ڏاڏي ايتريون شاديون ڪيون ڇا؟ بس الحمدلله غريب هيو پوء به بابا. بهرحال تون اگر چئين پيو مون کي ڏاڏي آهي ئي ڪونه. ڏاڏي چئي پيو آهي ئي ڪونه مان کي. ڏاڏي ڪيئن نه هوندي، ڏاڏي نه هوندي ته ابو مان وارو ڪاڏو آيو. اڙي ابو مان وارو ڪاڏو آيو. چئي پيو ڏاڏي مون کي آهي ئي ڪونه. ڏاڏي چئي مان. ڇا چئي مان مطلب چئي پيو مون کي ڏاڏي ڪونهي. ڏاڏي آهي هئي. هئي ته اها مري وئي نه. صحيح هي نه. بس فون آئي آ ڪير به مري ڪوئي نه ڪوئي مري ويو آ صاحب مري ويو آ. بابا هاڻي ڏس رو نه رو نه پٽ نه معنيٰ توکي پڪ ئي آ ناهي ته ڪير مري ويو آ معنيٰ ڪوئي نه ڪوئي مري ويو آ. ها مري ته ويو آ فون جو آئي آ ته مري ويا آهن. معنيٰ فون آئي آ ته ڪوئي نه ڪوئي گهر مري ويو آ. ڏاڏي آ هلي ناني آ هلي ماسي آ هلي چاچي آ هلي ڪير آ هلي پاڙي واري آ هلي اوڙي واري آ معنيٰ آهي سائين. مري ويا آهن. اڙي ڪرايو به ڪونهي جو هن جو وڃي ٻوهڙو ڏسان. اڙي ايترا پئسا به ڪونهن جو ان ميت تي وڃي ڪو اجرڪ وجهان ڪو رهو وجهان. وڃڻو ٿي نه وڃي ڪرائي جي ڳالهه آهي نه. اري هونء کڻي مان توکان ڪرايو وٺڻ آيو هوم جاء جو، پر هاڻي اهڙو وقت آهي جو قضيو ٿي پيو آهي بابا، مان کي کڻي پنج ڏينهن 10 ڏينهن پوء ڏجانء ڪرايو، تون اڳ ۾ وڏي وڃ ڪرايو. وڃان ته پر ڪرايو ئي رو نه ڪريا، اچي ڏاڍي سان روئين ٿو، اسان کي به روئائيندين ڇا؟ الله جي رضا ڀلا جيڪو ٿيو. اوء بادشاهه. هي 500 وٺ، 500 وٺ، بادشاهه مان. 2، 4، 5، ڪرايو ته ڪيان، ڪرايو ته ڪيان، پر ياز رئو به وجهندومانس، گل به وجهندومانس. ٻيا ڪونهن، اهي ته رکيا. آيو ته پنهنجي لاء مان وٺڻ آيو هوم پئسا، پر هاڻي تنهنجو وقت آ، الله خير ڪندو. اٿي هاڻي تون وڃڻ واري ڪر ابا. ڪير چئي ٿو ته هن دنيا ۾ اڃا اهڙا ماڻهو موجود آهن جن کي ٿورو گهڻو ايمان آهي. تنهنجي مهرباني ادا. ڪاوڙ وڏي هئي، ڪاوڙ وڏي هئي. اڄ مان 5 ڏينهن پورا ٿيا اٿس، اڄ صفا سامان ڪڍي اڇليندومانس جو ڪرايو نه ڏنئي. او اڄ پر اهو ڪوئي نه مري ها نه ته اڄ مان توکي ڪرايو ڏيان ئي ڏيان. هاڻي الله جي هٿ ۾ پر الائي ڪهڙي خبر آهي. تون ڀلي آرام سان اتي تڏا بڏا جوڳا ڪري، جماڻا بماڻا کائي ڪري، پئسا منهنجا ڀاء 5 ڏينهن بعد ۾ ڏجانء، ڪو مسئلو ناهي. وري به ڪا ضرورت هجي ته ٻڌائجو. اڃا بيهه. چانهه ڪونه پيتي آ؟ چانهه پيئڻ. مهرباني. ٻڌو هوڏي ويندم، هل ڀلي هي ٻڪري ويهي وڃي. هوڏي ويندم، سي به ٿيندو اهي ملائي سيء کان بچندم نه، دعائون ڪندم. سيء کان بچندم، دعائون ڪندومانس. چولو به ڦاٽل آهي، اهو به ته لاهي ڏي. بهرحال تون پنهنجو وڃ آرام سان اتي، جنازو منهن هر شيء ڏسي ڪري رهي آرام سان، پوء اچي مون کي پنهنجا هي به پئسا ڏجانء. هل هي نه ڏجانء، ڪرايو ڏجانء. نه، منهنجي ڀرسان يو سي وارا آهن، اتان توکي فوتي سرٽيفڪيٽ ڏيکاريندم. بس يقين ڪجانء. ها يقين، يقين به پيو ڪري. نه. وڏو آيو ڪرايو وٺڻ. نڀا ڪرايو، اڙي ڪرايو اڄ تائين مان ڪنهن کي ڏنو ئي ناهي، وري هن معتبر کي ڪرايو. هلڙي مامي به ڏاڍا.